السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو میری اپݨے ناں تے۔ اڄ دی فرمائشی شاعری محمد نوید خان سرگودھا توں، جیڑھے ایں ٹائم سعودی عرب لا ٹرانسپورٹ کمپنی اچ ملازم ہن۔ انہیں دے ناں کریندے پئے۔ میکوں پوری امید ہے میرے تمام سݨݨ والے دوست ہمیشہ آلی کار ہݨ وی اے شاعری پسند کریسو۔ نوید صاحب توجہ کریسو، اے خاص ݙوہڑا تہاݙے ناں۔ ساݙی دولت تے جاگیر نہ سہی، ساݙے خون اچ یار وفا تاں ہے۔ ساݙی دولت تے جاگیر نہ سہی، ساݙے خون اچ یار وفا تاں ہے۔ چلو تیݙے شیش محل ہوسن، پر ساݙی سر کڄݨ دی جاہ تاں ہے۔ تیݙے شہر اچ حکم منیندے ہوسن، ساݙی شہر اچ شرم حیا تاں ہے۔ تیݙے دل وچ ساݙا پیار نہ سہی۔ نوید صاحب، تیݙے دل وچ ساݙا پیار نہ سہی، تیݙے نال سلام دعا تاں ہے، تیݙے نال سلام دعا تاں ہے۔ توں سکھ دا سم ساݙی فکر نہ کر، اساں رات جڳارے بھوڳ ویسوں۔ توں سکھ دا سم ساݙی فکر نہ کر، اساں رات جڳارے بھوڳ ویسوں۔ اونویں یاد تیݙی نئیں سمݨ ݙیندی، تیݙی یاد سہارے بھوڳ ویسوں۔ لکھاں روڳ لینی توں جند جیوی، تیݙی مونجھ دے مارے بھوڳ ویسوں۔ لاغرض تھی نوید توں سم پیا کر، اساں ہجر دے مارے بھوڳ ویسوں، اساں ہجر دے مارے بھوڳ ویسوں۔ پئی نال سکون دے نبھدی ہئی، جݙاں پیار دے واقف نہ ہاسے۔ پئی نال سکون دے نبھدی ہئی، جݙاں پیار دے واقف نہ ہاسے۔ اکھ روندی نہ ہئی یار جݙاں دیدار دے واقف نہ ہاسے۔ بے چنت ہاسے ہر ڳالھ کنوں، ݙکھے بار دے واقف نہ ہاسے۔ خوش باش ہاسے اساں ٻہوں نوید، جݙاں یار دے واقف نہ ہاسے، جݙاں پیار دے واقف نہ ہاسے۔ اے آخری ݙوہڑا خاص نوید صاحب تہاݙے ناں، توجہ کریسو۔ تیݙے بعد ونڄݨ دے جان میݙی، جی بت دی جنگ ہے ول آ توں۔ تیݙے بعد ونڄݨ دے جان میݙی، جی بت دی جنگ ہے ول آ توں۔ تھئی نندر ناراض ہے اکھیاں توں، ہنج لہو دا رنگ ہے ول آ توں۔ کوئی جھوک نبھا دی سدھ کینی، کوئی جھوک نبھا دی سدھ کینی، میݙا چیتا دنگ ہے ول آ توں۔ اسحاق ہے گھر گستان وانگوں، ساہ بت توں تنگ ہے ول آ توں، ساہ بت توں تنگ ہے ول آ توں۔ جی دوستو، اڄ دی فرمائشی شاعری محمد نوید خان سرگودھا توں، جیڑھے ایں ٹائم سعودی عرب لا ٹرانسپورٹ کمپنی اچ ملازمت کریندن، انہیں دے ناں کیتی ہے۔ میکوں پوری امید ہے تمام سݨݨ والے دوستیں کوں وی پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت اچ میرے چینل آر جے مہوش کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو تے اڄ دی شاعری دا ونڄ کے تلے کمنٹ باکس اچ کمنٹ لازمی کریسو۔